مشاعرے کے آغاز کی طرف چلتے ہیں۔ میں سب سے پہلے بہت ہی خوبصورت لب و لہجے کے شاعر، ہزارگی کے شاعر، ان کا شعری مجموعہ ہے تلوس، جس طرح، جیسا کہ میں نے بتایا، طلب یعنی شدید خواہش، چاہت۔ ایک نمائندہ نام ہے مصطفیٰ الخانی صاحب۔ میں آپ کی تالیوں کے ساتھ میں مصطفیٰ الخانی صاحب کو دعوت دوں گا کہ آئیں اور اپنی کلام سے ہمیں نوازیں۔ مصطفیٰ الخانی صاحب۔ آپ سب دوستوں کی اجازت سے، ہزارگی زبان میں پہلے میں چند رباعیات آپ لوگوں کے سامنے پیش کرنا چاہوں گا۔ یک چندنا دو بیتی د زبان آزرگی۔ موگیا کہ سرمہ را قد او دیدہ او کش کدی۔ سرمہ را قد او دیدہ او کش منی، تو نوری چم خو کی پاکش منی۔ واہ، واہ۔ سرمہ را قد او دیدہ او کش منی، تو نوری چم خو کی پاکش منی۔ اد مفامی قد اقس وویے کدو، چی قدر تو دل مرا لش لش منی۔ یک دو بیتی دیگہ۔ موگے دگردو طوقی غجیری تو صدقہ۔ دگردو طوقی غجیری تو صدقہ، اونگے اسپی پنیری تو صدقہ۔ دگردو طوقی غجیری تو صدقہ، اونگے اسپی پنیری تو صدقہ۔ بلے دل عملنی قد توخ کدون خو۔ بلے دل عملنی قد توخ کدون خو، چمائی گرگی کشمیری تو صدقہ۔ واہ، واہ، واہ۔ بڑی مہربانی۔ الامان از برق چم تو الامان۔ الامان از برق چم تو الامان۔ غرق غرقم غرق چم تو الامان۔ الامان از برق چم تو الامان، غرق غرقم غرق چم تو الامان۔ واہ، واہ۔ از چمی آوو گرفتہ نموشہ، فرق چم تو، فرق چم تو الامان۔ بڑی مہربانی۔ یک دنے دگم۔ مگہ تو تو از تو توی موی دیدہ۔ تو تو از تو توی موی دیدہ، توبہ یا از ماتوی روی دیدہ۔ چم دہ چم غیدی مشی پشمردنہ، چیم جادو، چیم جادوی دیدہ۔ واہ، واہ، واہ۔ زبردست۔ زلزلہ برپا دشاری دل منی۔ زلزلہ برپا دشاری دل منی، بازی تو قد اعتباری دل منی۔ زلزلہ برپا دشاری دل منی، بازی تو قد اعتباری دل منی۔ عشق نہ بابا مچم باور ننم، تو قوی کاروبار دل منی۔ واہ، واہ، زبردست، بہت خوب، بہت خوب۔ زلزلہ برپا دشاری دل منی، بازی تو قد اعتباری دل منی۔ عشق نہ بابا مچم باور ننم، تو قوی کاروباری دل منی۔ اچھا، ایک غزل کے چند اشعار۔ مگہ کہ کلگی دنیای خورا تورا میدیم، یک لحظے بیگای خورا مارا بدے۔ کلگی دنیای خورا تورا میدیم، یک لحظے بیگای خورا مارا بدے۔ واہ۔ بستہ خندیدون خورا تورا میدیم، بستہ اودیدای خورا مارا بدے۔ فصل بار و گول و بارو را بگر، فصل بار و گول و بارو را بگر، پشترے ترمای خورا مارا بدے۔ واہ جی واہ۔ خود خو سیدہ سیدہ ملم جور منم۔ خود خو سیدہ سیدہ ملم جور منم، تو فقط زخمای خورا مارا بدے۔ خود خو سیدہ سیدہ ملم جور منم، تو فقط زخمای خورا مارا بدے۔ تایز و دوا مشم درمو مشم۔ تایز و دوا مشم درمو مشم، تو اگہ دردای خورا مارا بدے۔ دمرس و منزل را نادر تو منم۔ دمرس و منزل را نادر تو منم، تو خطری رای خورا مارا بدے۔ واہ، واہ۔ تو بیا قدما کنو اے نال دل۔ تو بیا قدما کنو اے نال دل، خوش مشم زخمای خورا مارا بدے۔ واہ، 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 واہ۔ زبردست۔ اسی طرح اپنی موجودگی کا احساس دلاتے رہیے گا اور داد دینے میں فراخ دلی کا مظاہرہ کیجیے گا۔ دلوں کے درد جگا، خواہشوں کے خواب سجا۔ دلوں کے درد جگا، خواہشوں کے خواب سجا، بلا کشان نظر کے لیے سراب سجا۔ مہک رہا ہے کسی کا بدن سرِ مہتاب، مہک رہا ہے کسی کا بدن سرِ مہتاب، میرے خیال کی ٹہنی پہ کیا گلاب سجا۔ کوئی کہیں تو سنے تیری عرض حال کا حبس، کوئی کہیں تو سنے تیرے عرض حال کا حبس، ہوا کی رحل پہ آواز کی کتاب سجا۔ او کیا طلب تھی تیرے جسم کے اجالے کی، او کیا طلب تھی تیرے جسم کے اجالے کی، میں بجھ گیا تو میرا خانہ خراب سجا۔ عطا شاد۔ اب میں دعوت کلام دوں گا براہوئی کے نامور شاعر اور افسانہ نگار جناب حسن ناصر صاحب کو کہ آئیں اور ہمیں اپنے خوبصورت کلام سے نوازیں۔ حسن ناصر صاحب۔ نوازش۔ ہم تو ماہرہ خان نہیں، لیکن کوشش کریں گے کہ کیونکہ رائٹر جب لکھتا ہے تو اس کے بعد ہی ایکٹر جو ہے وہ ایکٹ کرتا ہے۔ اگر رائٹر لکھنا چھوڑ دے تو براہوئی کے چند اشعار۔ مون پاش کرے استو توبے، مون پاش کرے استو توبے، دیوال دڑنگا استاتا۔ مون پاش کرے استو توبے، دیوال دڑنگا استاتا۔ دا نن تا تہاری it they pain, استار خننگو بختاتا۔ منتوار، منتوار۔ مون پاش کرے استو توبے، دیوال دڑنگا استاتا، دا نن تا تہاری it they pain, استار خننگو بختاتا۔ وحید نور صاحب کہ انتس کہ کریسک جوان کریس، انتس کہ کریسک جوان کریس، نہ نام اس سن نہ تینا تا۔ مون پاش کرے استو توبے، دیوال دڑنگا استاتا۔ توجہ تلو بند اسے کہ ارمان ہمے کپن ناصر۔ واہ۔ ارمان ہمے کپن ناصر، ارمان ہمے کپن ناصر، گڈان شپادی تینا تا۔ مون پاش کرے استو توبے، دیوال دڑنگا استاتا۔ واہ، واہ ناصر، واہ، واہ۔ بہت خوب، زبردست، زبردست۔ غزل اسے نا منہ بندو کہ ارینک زندہ زندہ یا کہوکن، ارینک زندہ زندہ یا کہوکن، جواب اس دے ترو داسکا ہروکن۔ ارینک زندہ زندہ یا کہوکن، جواب اس دے ترو داسکا ہروکن۔ مفک دا شام آخر سہب انتئے، مفک دا شام آخر سہب انتئے کہ دا پلویڑ ٹی یکا تفوکن۔ توجہ طلب و بند اسے کہ زمانہ تول کیکک ہیت و ہیتے، زمانہ تول کیکک ہیت و ہیتے، ترازو ٹی صدائی نن تخوکن۔ ارینک زندہ زندہ یا کہوکن، جواب اس دے ترو داسکا ہروکن۔ منتوار، لکھ تورم، لکھ تورم۔ منتوار، منتوار۔ حسن جان، دیوان تئی، باز وش۔ منتوار، منتوار، منتوار سر، منتوار۔ عرض ہے کہ غزل اسے نا منہ بند کہ گامے تخا دے مستی داپار دے سلیسک، گامے تخا دے مستی داپار دے سلیسک، مزل نا خڑک اینو، مزل نا خڑک سنگت ہر وار دے سلیسک۔ گامے تخا دے مستی داپار دے سلیسک، مزل نا خڑک سنگت ہر وار دے سلیسک۔ دے ہلک غم تے خمب اٹ، خوشی نا خڑک دے ہلک۔ دے ہلک غم تے خمبٹ، خوشی نا خڑک دے ہلک۔ ہر گام و شنز روتا غمخوار دے سلیسک۔ عرض ءِ کہ دیدن نا دا ملاسی اٹ سال انا ءِ ناصر۔ دیدن نا دا ملاسی اٹ سال انا ءِ ناصر، سیر دید دیر مسک، اینار دے سلیسک۔ گامے تخا دے مستی داپار دے سلیسک، مزل نا خڑک آ سنگت ہروار دے سلیسک۔ ایک نظم ہے، ماں کے اوپر میں نے لکھا ہے۔ منتوار، منتوار۔ نظم نا عنوان ءِ لمہ۔ عارف ضیاء صاحب، لمہ۔ تہار آ نن تیٹ او رژن اسے نا کلہو ارے بس۔ تہار آ نن تیٹ او رژن اسے نا کلہو ارے بس، او خن تا نور ءِ، او دیدہ خن تا تہوش اسے تون او دو لخی ءِ۔ تہار آ نن تیٹ او رژن اسے نا کلہو ارے بس، او خن تا نور ءِ، او دیدہ خن تا تہوش اسے تون دو لخی ءِ۔ او نن تہار اٹ کرینے اکثر او کنکہ شوگیر۔ او نن تہار اٹ کرینے اکثر او کنکہ شوگیر، او خل سہانے، او ڈکھ سہانے، او سکھ بنانے۔ او تہار آ نن تیٹ او کنکہ شوگیر کرینے اکثر، او خل سہانے، او ڈکھ بنانے، او سکھ سہانے۔ تینا گدٹ او کرینے پڑدہ کنا وجود ءِ، کنا او افا ابو ءِ آئی کروکا دیرے۔ واہ، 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 بہت خوب۔ زبردست۔ تینا گدٹ او کرینے پردہ کنا او وجود ءِ، کنا او افا ابو ءِ آئی کروکا دیرے۔ ای ندر اونا ای صدقہ اوڑکن۔ ای ندر اونا ای صدقہ اوڑکن، دروت ہلیوہ کہ نت تیان تہ، کنا او جنت، کنا بہشت ءِ، کنا ہے لمہ، کنا ہے جیجان۔ ای ندر اوڑکن امر مفر پا۔ منتوار، واہ، منتوار، واہ۔ لک۔ بہت، بہت خوبصورت، بہت زبردست۔ یہ تھے خوبصورت براہوئی کے خوبصورت شاعر جناب حسن ناصر صاحب۔ صدبرا سازگا پدا پرشگا۔ صدبرا سازگا پدا پرشگا۔ من و دم برتگا نوں رد کپگا۔ صدبرا سازگا پدا پرشگا، من و دم برتگا نوں رد کپگا۔ نوں ہمک پل، نوں ہمک پل سرپتگیں زیمے۔ نوں ہمک پل سرپتگیں زیمے، کئے ندارہ بکن دلے کتگا۔ نوں ہمک پل سرپتگیں زیمے، کئے ندارہ بکن دلے کتگا۔ کئے ادا سازگائیں امروزے، کئے ادا سازگائیں امروزے، دور گنداں من ساہگے سرگا۔ کئے ادا سازگائیں امروزے، دور گنداں من ساہگے سرگا۔ گندگا دیستگی ترا بلکیں، گندگا دیستگی ترا بلکیں، پل اشتاپی بوتگاں سرپگا۔ پل اشتاپی بوتگاں سرپگا۔ چونیں آمین ہچ نبی گندگ۔ چونیں آمین ہچ نبیت گندگ، دیدگانی گبار مچکدگا۔ دلگوش کہ چون بچاراں ہم ماہ و استالاں، چون بچاراں ہم ماہ و استالاں، من کہ ملماہاں گوں دلے بلگا، من کہ ملماہاں گوں دلے بلگا۔ او یل نکرتا جتائی ءِ دامن، یل نکرتا جتائی ءِ دامن، اور ما بوتگیں سدگ سدگا۔ یل نکرتا جتائی ءِ دامن، اور ما بوتگیں سدگ سدگا۔ او مرچی تئی لنککاں بدل زوری، مرچی تئی لنککاں بدل زوری، وہد نازینکی ءِ سرے گوپگا۔ مرچی تئی لنککاں بدل زوری، وہد نازینکی ءِ سرے گوپگا۔ او قہر و مہری نہ عذر و نیمونے، قہر و مہری نہ عذر و نیمونے، ہچ ملوٹیت پہ دو ہبر کنگا، ہچ ملوٹیت پہ دو ہبر کنگا۔ او ما وا مشغول بیں اگاں مانیت۔ عالم صاحب، ما وا مشغول بیں اگاں مانیت یک حیالے پہ آہگ و روگا۔ و جی زمستان محرمیں امباز۔ جی زمستان محرمیں امباز، من تئی آواز دیستگا بدگا۔ من تئی آواز دیستگ ات بدگا۔ او گیر کیتیں وتی تہا دیستا، گیر کیتیں وتی تہا دیستا، شیشگی سنگی ءِ سرا کپگا۔ شیشگی سنگی ءِ سرا کپگا، زندگی کشکی جوڑ کرتا تو۔ زندگی کشکی جوڑ کرتا تو، مارا نادینت پہ روگ روگا۔ او جی پہ اوستاں منی درانڈیہیں، جی پہ اوستاں منی درانڈیہیں، جی پہ بیگاہ ءِ کنجلیں دمگا۔ منیر مومن کہ بل منیر کسہا مکن مئے مئے، بل منیر کسہا مکن مئے مئے، تو ندیستا اگاں دلے کدگا۔ اب میں دعوت دینے جا رہا ہوں نہایت ہی خوبصورت لب و لہجے کے پشتو اور اردو نظم کے بہت ہی خوبصورت شاعر۔ میں ان کے دو چار اشعار سے آپ لوگوں کو متعارف کرتا چلوں، آپ کے گوش گزار کرتا چلوں، پھر میں شاعر محترم کو آواز دوں گا۔ ان کی شاعری ہے، روز جاتے تھے بہت دور تلک ہم دونوں، روز جاتے تھے بہت دور تلک ہم دونوں، پر یہ معلوم نہیں ہے میں کہاں ہوتا تھا۔ روز جاتے تھے بہت دور تلک ہم دونوں، پر یہ معلوم نہیں ہے میں کہاں ہوتا تھا۔ وہ خوف کے بعد بھی وحشت ہی نظر آتی ہے، خوف کے بعد بھی وحشت ہی نظر آتی ہے، وحشتوں سے بھی پرے کوئی جہاں ہوتا تھا۔ اب میں دعوت دوں گا، آپ کے تالیوں کے ساتھ استقبال کیجیے گا پشتو اور اردو کے شاعر وصاف باسط آ رہے ہیں اور اپنے خوبصورت کلام سے ہمیں نوازیں گے۔ وصاف باسط صاحب۔ نوں ما وصاف باسط ءِ شاعری ءَ چہ پیسر ما وتی مہمانیں شاعراں واجہ عارف عزیز ءَ گوں دزبندی انت کہ آ اسٹیج ءَ بیت۔ گوں شمئے چاپاں۔ درویش صاحب پہ اجازت۔ ایشی ءَ چہ پد گڑا وصاف باسط وتی شاعری ءَ چیا کن۔ درې شعرونه۔ یک منٹ باسط صاحب۔ یو غزل او یو نظم۔ باسط صاحب، وصاف صاحب۔ زبیر مختار صاحب ءَ گوں دزبندی انت کہ آ اسٹیج ءَ بیت گوں شمئے چاپاں۔ عارف عزیز بلوچی زبان ءِ یک نمائندہ شاعرے۔ آ کہ وشبو آئی ءِ کتاب بلبل سروز نالیت۔ زبیر مختار، آپ ءِ سرا گوات نبشتہ۔ زبیر مختار دیوان ءَ ساڑی انت گوں شمئے چاپاں۔ مئے نامداریں شاعر بلوچی، آئی ءِ نام وت آئی ءِ پجاریں، گوں شمئے چاپاں ارشاد پرواز۔ بلوچی ءِ نامداریں نبشتہ کار، شاعر، فکشن ءِ مزنیں نام، نظم ءِ مزنیں نام، ڈاکٹر اے آر داد صاحب ءَ گوں دزبندی انت کہ آ اسٹیج ءَ بیت۔ ڈاکٹر اے آر داد صاحب۔ واجہ ممتاز یوسف صاحب ءَ گوں دزبندی انت کہ آ اسٹیج ءَ بیت، وتی نشست ءِ سرا بندیت۔ واجہ ممتاز یوسف صاحب۔ جی وصاف صاحب، میں آپ سے معذرت چاہتا ہوں۔ جی، آپ۔ بہت شکریہ۔ د درویش صاحب په اجازت۔ لمن نیسم د جنون ځم د صحرا و خواته، لمنه نیسم د جنون، ځم د صحرا و خواته، رڼا به ښکاري اخر څومره د ښکلا و خواته. لمنه نیسم د جنون، ځم د صحرا و خواته، رڼا به ښکاري اخر څومره د ښکلا و خواته. دا خلک څومره ویرېدلي ویرېدلي ښکاري، دا خلک څومره ویرېدلي ویرېدلي ښکاري، کتلی نسي په تیاره کې هم د شا و خواته. ډېره مننه. دا خلک څومره ویرېدلي ویرېدلي ښکاري، کتلی نسي په تیاره کې هم د شا و خواته. د خوف و خواته زرغون باغ دی مګر لرې بیخي، د خوف و خواته زرغون باغ دی مګر لرې بیخي، په رسۍ باندې زه ولاړ یم درځم ستا و خواته. د خوف و خواته زرغون باغ دی مګر لرې بیخي، په رسۍ باندې زه ولاړ یم درځم ستا و خواته. یو غزل. فضا د ښکلي آینه د خزان ډېره صفا، فضا د ښکلي آینه د خزان ډېره صفا، د باغ منظر او سلسله د ګمان ډېره صفا. و هرې خواته رسایي ده د دې ښکلیو خلګو، و هرې خواته رسایي ده د دې ښکلیو خلګو، لاکن زه وینم دا ګوشه د مکان ډېره صفا. نن موسمونه د یو چا په خیال کې ورک دي ولې؟ نن موسمونه د یو چا په خیال کې ورک دي ولې؟ ښکاري و ماته نن شیشه د امکان ډېره صفا. او دا شعر لږ که په غور واورئ. د ژړا پس ستا سترګې هم دغسې پاکې برېښي، د ژړا پس ستا سترګې هم دغسې پاکې برېښي، د باران پس لکه څهره د آسمان ډېره صفا. ډېره مننه. د ژړا پس ستا سترګې هم دغسې پاکې برېښي، د باران پس لکه څهره د آسمان ډېره صفا. رنګونه ټول پیکه پیکه سو د ژوندون وصافه، رنګونه ټول پیکه پیکه سو د ژوندون وصافه، بدله ایسي رویه د جانان ډېره صفا. رنګونه ټول پیکه پیکه سو د ژوندون په ما کې، بدله ایسي رویه د جانان ډېره صفا. فضا د ښکلې آینه د خزان ډېره صفا، د باغ منظر او سلسله د ګمان ډېره صفا. دا یو اخري نظم دی، نثري نظم دی، عنوان یې دی د XYZ د پاره. دوی تر خپل ناپ لوی کالي جوړ کړي دي، چې څوک یې و نه ویني، له سینې سره تړلي د زراو خلکو مرګونه. دوی تر خپل ناپ لوی کالي جوړ کړي دي، چې څوک یې و نه ویني، له سینې سره تړلي د زراو خلکو مرګونه. زموږ په تندي لګېدلي ګولۍ زموږ د پاره نه وې جوړې سوي، خو د هغوی نشانه ډېره پخه ده. دوی زموږ د پاره زموږ تر ناپ کوشنۍ ګونیانې وګنډلې او موږ یې په زوره پکې ځای کړلو. ما په خپلو سترګو توره پټۍ وتړله. ما په خپلو سترګو توره پټۍ وتړله. اوس دوی ما نسی پیدا کولای. ډېره مننه. بہت بہت شکریہ وصاف باسط صاحب۔ مئے دگہ یک مہمانی شاعرے کہ انو دیوان ءَ سر بوتگ، خیام ثنا ءَ گوں دزبندی انت کہ آ بیت اسٹیج ءِ سرا۔ خیام ثنا، خیام ثنا اردو و بلوچی ءِ یک جوانیں شاعرے۔ گوں آئی ءِ یک شعرے ءَ آئی ءِ پجار ءَ کناں۔ سرخ مخمور گٹا دھند پگھلتا موسم۔ سرخ مخمور گٹا دھند پگھلتا موسم، خواہشیں اوڑھ کے کیوں روز ہے۔ بنند، بنند، بنند۔ سرخ مخمور گٹا دھند پگھلتا موسم، خواہشیں اوڑھ کے کیوں روز ہے ڈھلتا موسم۔ لب کے صحرا میں سدا سانس لے یادوں کا دھواں، سرد پلکوں پہ اچھلتا ہے ابلتا موسم۔ خیام ثنا۔ تمام حاضرین کو سلام کرتا ہوں اور اسحاق صاحب کا مشکور ہوں اور ہمارے اسٹیج پہ بیٹھنے والے جتنے بھی معززین ہیں، ان سے اجازت لے کے کچھ کہنا چاہتا ہوں، کیونکہ ایک بات، یہاں شور زیادہ ہے، پتہ نہیں ہے مشاعرہ ہے کہ یا پارٹی ہے۔ تو کم سے کم مشاعرہ کو، ہم ادب کے لوگ ہیں، تو ادب کا مطلب یہ ہے کہ چیزوں کو ادب سے سنیں بھیا۔ تو اس کے بعد یہ ہائے ہائے، یہ ہائے ہائے ہم بھی کرتے ہیں، یہ ہائے ہائے ہم بھی کر سکتے ہیں۔ یہ شادیوں میں ہوتا ہے اور دوسری تیسری چیزوں میں ہوتا ہے، اور ان کا نام بھی میں لے بھی نہیں سکتا۔ اگر آپ چاہیں تو میں لے بھی لوں گا۔ تو ہر طرف دھوپ، ہر نگر سایہ۔ حالانکہ مجھے بلوچی میں شاعری کرنی چاہیے تھی، لیکن یہ ہائے ہائے بلوچی کا لفظ نہیں ہے، تو اس لیے میں اردو میں کہوں گا کہ ہر طرف دھوپ، ہر نگر سایہ۔ اتنا واہ واہ نہ کریں، خدا آپ کو بلائے گا پھر۔ ہر طرف دھوپ، ہر نگر سایہ، سر پہ چھایا ہے ایک غم سایہ۔ او بھائی۔ تو ادھ جلی دھوپ کی مسافت میں، ادھ جلی دھوپ کی مسافت میں سب سے بہتر ہے ہم سفر سایہ۔ واہ، واہ۔ Thank you, thank you. روز کردے حوالے راتوں کے، کیا بات ہے۔ روز کردے حوالے راتوں کے، شام ہوتے ہی چھوڑ کر سایہ۔ میں پہیلی ہوں اپنے ہونے کی، میں پہیلی ہوں اپنے ہونے کی، ایک تحریر روح پر سایہ۔ واہ، واہ، بہت خوب، شکریہ، زبردست۔ شکریہ۔ کہ کالی راتیں میری اکیلی ہیں، کالی راتیں میری اکیلی ہیں، آ کے لگتا ہے مجھ کو ڈر سایہ۔ تو کیونکہ میں اردو میں بھی لکھتا ہوں، بلوچی میں، کیونکہ اصل میں یہ مشاعرہ بلوچی کا ہے، میں بلوچی کے ایک دو اشعار، کچھ اشعار سناتا ہوں آپ سب کو۔ میرے بلوچی کے بھی دوست اور زہیرے یات ءِ جیگ ءَ مہرگے جام۔ واہ، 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 واہ۔ زہیرے یات ءِ جیگ ءَ مہرگے جام۔ ترا بے حال نباں دانکہ رگے جام۔ ترا بے حال نباں دانکہ رگے جنت۔ واہ خیام، واہ، واہ۔ زہیرے یات ءِ جیگ ءَ مہرگے جام۔ ترا بے حال نباں دانکہ رگے جام۔ منارا دوست بے اے ہاترا تو۔ منارا۔ منارا دوست بے اے ہاترا تو۔ ترارا مردمی ءِ چہرگے جام۔ منارا دوست بے اے ہاترا تو۔ ترارا مردمی ءِ چہرگے جام۔ کہ مچاچی ٹالے روپیت پیشگاہا۔ ارشاد صاحب، مچاچی ٹالے روپیت پیشگاہا، ہیالے چم وہدے پرگے جاں۔ مچاچی ٹالے روپیت پیشگاہا، ہیالے چم وہدے پرگے جاں۔ او گمے ایرہتیں سیخا دور نالیت۔ گمے ایرہتیں سیخا دور نالیت۔ واہ۔ غمے ایرہتیں سیخا دور نالیت۔ تمردیں تبد بشا ارگے جاں۔ واہ، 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 چاپ، تالیاں۔ Thank you, thank you, thank you, thank you, thank you sir, thank you, thank you. شمئے درستانی منت وار۔ گمے ایرہتیں سیخا دور نالیت، تمردیں تبد بشا ارگے جاں۔ کدی دیگر سرا کاں سیاہ اشارہ۔ کدی دیگر سرا کاں سیاہ اشارہ۔ کدی تئی واب چماں ترگے جاں۔ واہ، واہ۔ کدی تئی واب چماں ترگے جنت۔ واہ۔ کدی دیگر سرا کاں سیاہ اشارہ۔ کدی تئی واب چماں ترگے جاں۔ اگاں اسحاق خاموش صاحب تئی اجازت بی، کمے بلوچی شعر، چہ کہ منی انٹرو ایں بلوچی ءَ، من پیسرا اردو لکھتا۔ جی، وہد کم کم، کسان بکن۔ دو سے شعر۔ جی، جی۔ کہ ایوکی ارسے لنٹانی سرا شینزاری۔ ایوکی ارسے لنٹانی سرا شینزاری، ترانگے آچ یک زہیریں کہ دلا پرداری۔ واہ۔ Thank you, thank you, thank you, thank you. ایوکی ارسے لنٹانی سرا شینزاری، ترانگے آچ یک زہیریں کہ دلا پرداری۔ و یات پرسیگاں جنوزامی مچاچانی شما۔ یات پرسیگاں جنوزام۔ پرسیگاں جنوزامیں مچاچانی شما۔ فاتحہ وانی دمے واب دمے ہسکاری۔ واہ، واہ، باز وش، باز وش۔ Thank you. شپ مان دریاہ کپیت، ماہ وتا مانا کنت۔ شپ مان دریاہ کپیت، ماہ وتا مانا کنت، ماہ پیشانیا دریا ہوں وتا پجاری۔ واہ جی واہ۔ شپ مان دریاہ کپیت، ماہ وتا مانا کنت، ماہ پیشانیا دریا ہوں وتا پجاری۔ برپیں گیوار شما ارس بلاں بچکنداں۔ برپیں گیوار شما ارس بلاں بچکنداں۔ گوات ءِ دستانی دلا بہت کپوتے ناری۔ جنگلے، تنے، ابیتکیے، ودارے او منا۔ جنگلے، تنے، ابیتکیے، ودارے او منا۔ ساہگے پرشتگیں کارست و قصہ کاری۔ شکریہ، واہ، شکریہ۔ واہ، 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 باز وش، باز وش۔ واہ جی۔ منارا دوست بے ای ہاترا تو ترارا مردمی چارگے جن۔ شرپندہ، باندا بیگاہ ہم یک مشاعرہ، گرینڈ مشاعرہ، آئی توکا اردو ءِ مزن نامیں شاعر ہوار انت۔ مئے مہروانیں دوست وحید نور چہ کراچی ءَ اتکگ، آ ہم اے مشاعرہ ءِ بہر انت۔ بے مزد و طلب انچائیں آزارے منا وارت۔ بے مزد و طلب انچائیں آزارے منا وارت، ہردیں پہ تو درکایاں دگہ کارے منا وارت۔ بے مزد و طلب انچائیں آزارے منا وارت، ہردیں پہ تو درکایاں دگہ کارے منا وارت۔ ہر چیز وتی سرجم ءِ شوہاز ءِ مجا انت۔ ہر چیز وتی سرجم ءِ شوہاز ءِ مجا انت۔ دریائے دی جیڑانے کہ یدارے منا وارت۔ مانا ءِ چراگاناں منی ہر گام ءِ سرا نی۔ مانا ءِ چراگاناں منی ہر گام ءِ سرا نی، تئی وپتگیں رخسارانی بازارے منا وارت۔ چو زہگ ءِ وڑا لیب کنت چکیت منی چماں۔ چو زہگ ءِ وڑا لیب کنت چکیت منی چماں، اے گپ ءَ چتو مناں کہ اے مارے منا وارت۔ اے گپ ءَ چتو مناں کہ اے مارے منا وارت۔ او یک کمی سازیرگیں یارانی میانا، تئی یار ترا وارت، منی یار منا وارت۔ اب میں دعوت کلام دوں گا نوشکی سے جن کا تعلق ہے، براہوئی کے بہت ہی خوبصورت لب و لہجے کے شاعر ہیں ڈاکٹر عالم عجیب صاحب، کہ وہ آ کے اپنا خوبصورت کلام ہمیں سنائیں۔ ڈاکٹر عالم عجیب صاحب۔ منتوار واجہ اسحاق خاموش و منتوار مڑاداریں دوستان و سنگتان ہمبلان کہ مرچی دیوان نشتہ۔ براہوئی شاعری کروئی ہے۔ ای جان اٹ اولیکو جانان اٹ ای نا۔ ای جان اٹ اولیکو جانان اٹ ای نا۔ اینو ہم آخری ارمان اٹ ای نا۔ ای جان اٹ اولیکو جانان اٹ ای نا۔ اینو ہم آخری ارمان اٹ ای نا۔ کنا گیرامی اف آسان داخس۔ کنا گیرامی اف آسان داخس۔ کہ خن تا دیدغان خران اٹ ای نا۔ واہ، واہ۔ کنا گیرامی اف آسان داخس کہ خن تا دیدغان خران اٹ ای نا۔ طبیب آتے آ رم کیسہ ہرانگے، محبت درد نا درمان اٹ ای نا۔ ای جان اٹ اولیکو جانان اٹ ای نا۔ ہمے وڑ مہروان انگا عجیب اٹ۔ ہمے وڑ مہروان انگا عجیب اٹ۔ ہمے وڑ اینو ہم قربان اٹ ای نا۔ منتوار۔ نا مہر اس کنتو آخر خام سنگت۔ نا مہر اس کنتو آخر خام سنگت، ارا دے ٹی مسس گیرام سنگت۔ نا مہر اس کنتو آخر خام سنگت، ارا دے ٹی مسس گیرام سنگت۔ واہ، واہ۔ دا نا شکراتی ءِ نا خن تا ہم تو، دا نا شکراتی ءِ نا خن تا ہم تو، نا مونا کیو دوٹی جام سنگت۔ دا نا شکراتی ءِ نا خن تا ہم تو، نا مونا کیو دوٹی جام سنگت۔ کنے شہرت نا پورا نفع ملتو، کنے شہرت نا پورا نفع ملتو، اوار اس نام تو بدنام سنگت۔ کنے واہ، واہ، واہ۔ کنے شہرت نا، منتوار۔ کنے شہرت نا پورا نفع ملتو، اوار اس نام تو بدنام سنگت۔ منہ دے آ نما شارا بریوہ، منہ دے آ نما شارا بریوہ، بفک خلق اٹ تینا آرام سنگت۔ منہ دے آ نما شارا بریوہ، بفک خلق اٹ تینا آرام سنگت۔ کرینو پردہ نا مہراک سادہی ءِ ننا۔ کرینو پردہ نا مہراک سادہی ءِ ننا، نا یاد کیک شرفدار بے تغی ءِ ننا۔ امر نا خن تے کہ قربان نن مفن سنگت۔ امر نا خن تے کہ قربان نن مفن سنگت۔ کریر حلال دا دنیا ٹی مے کشی ءِ ننا۔ امر نا خن تے کہ قربان نن مفن سنگت۔ کریر حلال دا دنیا ٹی مے کشی ءِ ننا۔ واہ، واہ۔ نی انتظار ننے ہچ کرفتنس داخس۔ نی انتظار ننے ہچ کرفتنس داخس۔ کرینے مونی اینو چاوہ کس گھڑی ءِ ننا۔ نی انتظار ننے ہچ کرفتنس داخس۔ کرینے مونی اینو چاوہ کس گھڑی ءِ ننا۔ عجیب عشق پدا عشق ہم شرافت ٹی۔ عجیب عشق پدا عشق ہم شرافت ٹی۔ زمانہ یاد کرو خانوادہی ءِ ننا۔ عجیب عشق پدا عشق ہم شرافت ٹی۔ زمانہ یاد کرو خانوادہی ءِ ننا۔ ہرا دے آن ننا درد آتا شار اٹ شور پنانے۔ ہرا دے آن ننا درد آتا شار اٹ شور پنانے۔ ہمو دے آن جفا تا اونا مچ زور پنانے۔ ہرا دے آن جفا تا اونا مچ شور پنانے۔ ہرا دے آن ننا درد آتا شار اٹ شور پنانے۔ ہمو دے آن جفا تا اونا مچ زور پنانے۔ وفا نا درجہ بندی ہم تو انصاف اٹ مرے سنگت۔ اسٹ نا لخ تڑنگانے، اسٹ نا اور پنانے۔ وفا نا درجہ بندی ہم تو انصاف اٹ مرے سنگت، اسٹ نا لخ تڑنگانے، اسٹ نا اور پنانے۔ ننا دا فلسفہ نا محل و ماڑی مشکل ءِ بچے۔ ننا دا فلسفہ نا محل و ماڑی مشکل ءِ بچے، کہ نا زیبا انگا خن تا تفوکا ڈور پنانے۔ واہ، واہ۔ ننا دا فلسفہ نا محل و ماڑی مشکل ءِ بچے، کہ نا زیبا انگا خن تا تفوکا ڈور پنانے۔ اسہ دم تو امر دن کشکرہ استاک جوڑنگا، دا رشتہ مالو آن ہم مسنے کمزور پنانے۔ ایک دوست نے اردو غزل کی فرمائش کی تھی، میں ایک براہوئی۔ ڈاکٹر صاحب، ٹائم ہے، خیالداری کا۔ ایک، جی، براہوئی، براہوئی۔ دا سختی نا وختا کنے آن جتاؤس، دا سختی نا وختا کنے آن جتاؤس، آخر پا ہرا درد ئنا نی دوا اس۔ دا سختی نا وختا کنے آن جتاؤس، آخر پا ہرا درد ئنا نی دوا اس۔ اسہ تنیا ای اٹ نا دنیا ٹی کافر، اسہ تنیا ای اٹ نا دنیا ٹی کافر، اسہ تنیا نی ہم کنے اے خدا اس۔ اسہ تنیا ای اٹ نا دنیا ٹی کافر، اسہ تنیا نی ہم کنے آ خدا اس۔ دا بے کچ آ زیبائی، دا خنک، دا جوڑک۔ دا بے کچ آ زیبائی، دا خنک، دا جوڑک، نا چہرہ غان لگک نی بے وفا اس۔ دا بے کچ آ زیبائی، دا خنک، دا جوڑک، نا چہرہ غان لگک نی بے وفا اس۔ عجیب عشق کننگ، پدا شعر لکھنگ، اونا عشق ٹی نی دومونا سزا اس۔ واہ، واہ۔ آخری اردو، ایک دوست کی فرمائش ہے میرے کراچی والے۔ اگرچہ میں نے کچھ پایا نہیں ہے، اگرچہ میں نے کچھ پایا نہیں ہے، یہ کیا کم ہے کہ کچھ کھویا نہیں ہے۔ اگرچہ میں نے کچھ پایا نہیں ہے، یہ کیا کم ہے کہ کچھ کھویا نہیں ہے۔ میں اپنے گھر کی دیواریں گرا دوں، میں اپنے گھر کی دیواریں گرا دوں، وہ پیارا ہے مگر اتنا نہیں ہے۔ میں اپنے گھر کی، منت وار، میں اپنے گھر کی دیواریں گرا دوں، وہ پیارا ہے مگر اتنا نہیں ہے۔ وہ شہرت کس طرح پائے گا آخر، وہ شہرت کس طرح پائے گا آخر، جو تیرے عشق میں رسوا نہیں ہے۔ وہ شہرت کس طرح پائے گا آخر، جو تیرے عشق میں رسوا نہیں ہے۔ واہ، واہ۔ عجیب اس پر کتابیں لکھ رہا ہوں، عجیب اس پر کتابیں لکھ رہا ہوں، مجھے وہ ایک خط لکھتا نہیں ہے۔ بہت شکریہ، بہت شکریہ۔ واہ، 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 بہت خوب۔ ہم چاہتے ہیں کہ ہمارے شعراء کرام زیادہ سے زیادہ شعر پڑھیں، لیکن کیا کریں، وقت کی کمی ہے۔ اب میں، دیکھیے، ہمارے پاس ٹائم کم ہے، ہم بھی چاہتے ہیں کہ شعر سنیں، لیکن ہمیں اور بھی دوسرے شاعر بھی ہمارے مہمان شعراء کرام ہیں، وہ بھی ہم نے سننے ہیں۔ اب میں دعوت دینے جا رہا ہوں براہوئی اور اردو کے تانیثی شعری ادب کے ایک نمایاں نام، ان کے ایک خوبصورت نظم میں آپ کی سماعتوں کے نذر کرتا ہوں۔ شناسائی، اپنے اندر اترنے کا ذرا سا حوصلہ کر لو، اپنے اندر اترنے کا ذرا سا حوصلہ کر لو، اندھیرے میں ابھرنے کا ذرا سا حوصلہ کر لو۔ جو اندر شور کرتا ہے، بہت گہرا سمندر ہے، کہاں تک بھاگ پاؤ گے، ذرا سا حوصلہ کر لو۔ ملو خود سے، کرو تم سامنا اپنا، اکیلے میں کرو خود سے شناسائی، ذرا سا حوصلہ کر لو۔ گوں شمئے چاپاں بانک عمیرہ صدف حسنی۔ منتوار۔ صاحب مجلس نا اجازت اٹ نظم اسے۔ گزارش ہے کہ شاعروں کو سننے کی جسارت کریں، ان کو داد دیں۔ بلا شک داد میں فراخ دلی کا مظاہرہ کریں، لیکن شعر بھی ضرور سنیں۔ نظم اسے۔ وطن کنے پا ای انت لکھیو۔ وطن کنے پا ای انت لکھیو۔ ای ڈکھ لکھیو، ای درد لکھیو۔ وطن کنے پا ای انت لکھیو۔ ای ڈکھ لکھیو، ای درد لکھیو، یا ظلم نا ای عذاب لکھیو، ہشوکا غم تا زراب لکھیو۔ واہ، واہ۔ وطن کنے پا ای انت لکھیو۔ وطن کنے پا ای انت لکھیو۔ ای بے وسی نا خڑینک لکھیو، یا بندغی ءِ یتیم لکھیو۔ ای بے وسی نا خڑینک لکھیو، یا بندغی ءِ یتیم لکھیو، وطن کنے پا ای انت لکھیو۔ وطن کنے پا ای انت لکھیو۔ اریر مونجا دا سوب دیگر، اریر مونجا دا سوب دیگر، ای ہڑز لکھیو یا بیم لکھیو، واہ۔ وطن کنے پا ای انت لکھیو۔ باز وش، باز وش۔ وطن کنے پا ای انت لکھیو۔ ای انت لکھیو ہراڑے کٹے۔ وطن کنے پا ای انت لکھیو، ای انت لکھیو ہراڑے کٹے، دا نن تہاری امر پا چٹے، وطن کنے پا ای انت لکھیو۔ واہ، واہ۔ وطن کنے پا ای انت لکھیو۔ ای جون لکھیو یا خون لکھیو۔ وطن کنے پا ای انت لکھیو۔ ای جون لکھیو یا خون لکھیو۔ ای لنگڑی او یا بین لکھیو۔ وطن کنے پا ای انت لکھیو۔ وطن کنے پا ای انت لکھیو۔ ای بے گواہ تا توار لکھیو یا بے وسی نا دیار لکھیو۔ ای بے گواہ تا توار لکھیو یا بے وسی نا دیار لکھیو۔ پدے نا آرسندغات لکھیو۔ وطن کنے پا ای انت لکھیو۔ واہ، واہ۔ وطن کنے پا ای انت لکھیو۔ ای زندغاتے کہ مود لکھیو، یا کہ کہوکا تا دڑد لکھیو، وطن کنے پا ای انت لکھیو۔ واہ، واہ، واہ۔ منتوار، منتوار۔ نظم اسے براہوئی ٹی۔ لیکو لیلڑی متکنو گپ اسے۔ لیکو لیلڑی متکنو گپ اسے، خلق ٹی مود اسے، کوکوا توڑ اسے۔ لیکو لیلڑی متکنو گپ اسے، خلق ٹی مود اسے، کوکوا توڑ اسے۔ بندغی کسکنے، زند دم تسنے، دم دری جونغا لاش اسے کوپغا۔ زند دم تسنے، دم دری جون ئنا لاش اسے کوپغا۔ مہر ئنا باگلاک بے گواہ مسنو، توش اسے باسنو آہڑی دے ئنا۔ ہر اسٹ ءِ ہرس گنگ و کر مسنے، یا دا بے بختی ءِ کوپغا ہلکنے۔ واہ، واہ۔ راج ئنا بن پن توار، غور طلبو منہ لفظو۔ راج ئنا پن توار، اے کنا ڈیہہ ئنا دود و رسم متکنا۔ راج ئنا پن توار، اے کنا ڈیہہ ئنا دود و رسم متکنا۔ ہچ سما تمپک بے نشان مسنے، ہچ سما تمپک بے نشان مسنے۔ دیر ہکل ترو، دیر ہکل ترو، اینو دے دیگرے، پگہ وارس برے۔ دیر ہکل ترو، اینو دے دیگرے، پگہ وارس برے۔ سوب امر تمپا، ماہگیر ہلکنے۔ سوب امر تمپا، واہ، واہ، واہ۔ ماہگیر ہلکنے۔ باز وش، منتوار، منتوار بانک عمیرہ صدف حسنی، تئی باز باز منتوار۔ ما اوشی ترا گیشتر گوش بداریں، بلے مئے کرا وہد کم انت۔ نوں ما کیچ ءَ تربت ءَ چہ اتکگ یک شاعرے، ما آئی ءِ شعر ءِ دو بند واناں، آئی ءِ نام ءَ شما وت بزانے۔ یا منی بیمار ارواہ غما بیگم بکن، یا منی بیمار ارواہ غما بیگم بکن، بیا کہ چموں واب کپاناں بے سر و سرجاہیا۔ ما عزیز تئی انتظار آس بالینتگ مدام، چم جتائیں راہ ایرن، دل جتائیں راہیا۔ گوں شمے چاپاں عارف عزیز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چار بندی حساب ءَ گوشے یا دو بنداں شعرے ہے کہ نود کنگاؤں، اور کنگاؤں، نود کنگاؤں۔ واہ۔ اور کنگاؤں، نود کنگاؤں، دیدگاں ششت و شود کنگاؤں۔ واہ، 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 واہ۔ اور کنگاؤں، نود کنگاؤں، دیدگاں ششت۔ دیدگاں ششت و شود کنگاؤں۔ ساریا تستگوں تئی زندا۔ ساریا تستگوں۔ چندے روچے من بود کنگاؤں۔ واہ۔ دگہ یک شعرے کہ زندگی ءِ درد مارت، زندگی مارت نکو۔ زندگی ءِ درد مارت، زندگی مارت نکو۔ من ترا چمے مدیستیں تو منا چارت نکو۔ واہ، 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 واہ۔ زندگی ءِ درد مارت، زندگی مارت نکو۔ من ترا چمے مدیستیں تو منا چارت نکو۔ و تو بگندے آنی ءِ دانائیں دل پہمت کتا۔ گندے۔ تو بگندے آنی ءِ دانائیں دل پہمت کتا۔ من مرید ءِ سادگی گوں چاکرا چارت نکو۔ واہ، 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 واہ۔ باز وش۔ تو بگندے آنی ءِ دانائیں دل پہمت کتا۔ من مرید ءِ سادگی گوں چاکرا چارت نکو۔ و تو پمشکاں بوتگے بنام و رسوا ماں جہان۔ اے ہے۔ تو پمشکاں بوتگے بنام و رسوا ماں جہان۔ تو تہاریں وہد ءِ دیما رژن پلگارت نکو۔ من دگہ زہمے جتگ ات پہ بد و بدواہگا۔ من دگہ زہمے جتگ ات پہ بد و بدواہگا۔ وائے بے بہتیں نصیبا تلک کوپارت نکو۔ واہ، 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 واہ۔ زندگی ءِ درد مارت، زندگی مارت نکو۔ دگہ یک غزلے کہ گیاب ءَ درچکی ءِ شاہے پرشیت بگوش شعرے۔ گیاب ءَ درچکی ءِ شاہے پرشیت بگوش شعرے۔ کپوتی کوکوی گوشاں کپیت بگوش شعرے۔ واہ عزیز، واہ، واہ۔ پہ شعر و شاعری کٹینتہ ما وتی دنیا۔ پہ شعر و شاعری کٹینتہ ما وتی دنیا۔ ترا کہ بے منا ہچ وش نبی بگوش شعرے۔ و زمین زمینیں، زمینا نبیت ریاکاری۔ زمین زمینیں، زمینا نبیت ریاکاری۔ اے آزمان تئی چکا کپیت بگوش شعرے۔ درآمدے ءَ اگاں جنگ ءَ مرت داں پہر بکاں۔ درآمدے ءَ اگاں جنگ ءَ مرت داں پہر بکاں، بلوچ بلوچے ءِ دستا مریت بگوش شعرے۔ منتوار۔ درآمدے ءَ اگاں جنگ ءَ مرت داں پہر بکاں، بلوچ بلوچے ءِ دستا مریت بگوش شعرے۔ کسے، منی وفا تئی دیما نئیت داں پرواہ نیست۔ منی وفا۔ منی وفا تئی دیما نئیت داں پرواہ نیست۔ منی خیالے تئی دیما کپیت بگوش شعرے۔ واہ، واہ، اے واہ۔ دہرا پشی ولی بیت، اے دہرا پشی ولی بیت داں تئی نہیں جیڑہ۔ اے دہرا پشی ولی بیت داں تئی نہیں جیڑہ۔ کچک مزاری ءِ پوشاک ءَ بی بگوش شعرے۔ واہ، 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 واہ۔ اے دہرا پشی ولی بیت داں تئی نہیں جیڑہ۔ کچک مزاری ءِ پوشاک ءَ بی بگوش شعرے۔ کسے گوں دوستے ءَ نشتہ داں ہچ مگوش عارف۔ کسے گوں دوستے ءَ نشتہ داں ہچ مگوش عارف۔ کسے کہ دژمن ءِ اکلا کپیت بگوش شعرے۔ کپوتی کوکوی گوشاں کپیت بگوش شعرے۔ منتوار۔ باز وش، باز وش۔ منتوار عارف عزیز۔ باز وش، باز وش۔ شمے چاپانی منتوار۔ اے ہما شاعر انت کہ اشانا پجار ءِ تعارف ءِ محتاج نہ انت۔ دگہ یک انچیں شاعرے ما لوٹائینگاں، آئی ءِ شعر ءَ کہ ما واناں، آئی ءِ ڈکشن ءَ چہ شما پجا آورت کنے کہ کئے بوت کن۔ راہوار واہگان ءَ سفر درد بیت شپا۔ راہوار واہگان ءَ سفر درد بیت شپا۔ سرگپتگاں گشانے بدے سرد بی شپا۔ راہوار واہگان ءَ سفر درد بی شپا۔ سرگپتگاں گشانے بدے درد بی شپا۔ و گواتا منارا گوشتگ کہ تئی ناز جنگلا، گواتا منارا گوشتگ کہ تئی ناز جنگلا، یک درچکے روچا سبز بی، سبزیں بلے زرد بی شپا۔ گوں شمے چاپاں زبیر مختار۔ منتوار کلیں دوستانی، وشیں مشاعرہ، وشیں دیوانے، شعر اشکنگا ءَ۔ چدو پیسر کہ من چونکہ بلوچی ءِ یک طالب علمے آں، بلوچی شاعری ءِ یک طالب علمے آں۔ وحید نور صاحب چونکہ اے دیوان ءَ موجود ایں، آ نسبت ءَ شمئے درسانی نظریں یک شعرے کہ اگاں گوش دارگ ءِ موڈ ءَ شما گوش بدارے کمو۔ وہ اپنی بولتے ہیں اور ہم اپنی بولتے ہیں۔ وہ اپنی بولتے ہیں اور ہم اپنی بولتے ہیں، پہ یہ کہ دونوں محبت کی بولی بولتے ہیں۔ واہ، واہ زبیر، واہ، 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 واہ۔ وہ اپنی بولتے ہیں اور ہم اپنی بولتے ہیں، پہ یہ کہ دونوں محبت کی بولی بولتے ہیں۔ اور زبیر، میرا تعلق ایک ایسے دیش سے ہے جہاں پہ آ کے پرندے بلوچی بولتے ہیں۔ واہ، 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 مکرر۔ بلوچی ءَ چار بندے گوشاں کہ موسم ءَ نازانی زامر چنڈتا، موسم ءَ نازانی زامر چنڈتا، گوات ءِ ملگوراں کلمپر چنڈتا۔ موسم ءَ نازانی زامر چنڈتا، گوات ءِ ملگوراں کلمپر چنڈتا۔ زندگی زرتا زبیر ما نشتگاں، کشتا سگریٹ بس پر چنڈتا۔ واہ، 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 واہ۔ یک چار بندی ءَ رند غزل گوشاں کہ دامنا سرگپتا دانکہ لال ءِ گورجیگا شتا۔ دامنا سرگپتا دانکہ لال ءِ گورجیگا شتا، دوشی دل گوں ناشریں چمانی پجیگا شتا۔ واہ، واہ، واہ۔ دامنا سرگپتا دانکہ لال ءِ گورجیگا شتا، دوشی دل گوں ناشریں چمانی پجیگا شتا۔ و مئے و سر ہچ پر نبی گوں اے زبیر ءِ نوبتاں، زی شراباں گوں گلاشا مرچی تبلیگا شتا۔ واہ، واہ۔ غزل ءِ لہتے بند واناں پہ وتی گوشداروکاں۔ سکیں نوکیں نئے بلے کہ چے حیا دارے حیا، چے حیا دارے حیا و چے وپا دارے وپا۔ چے حیا دارے حیا و چے وفا دارے وپا۔ ہرکہ برہنگ بوتگا اے روچ در بیاتکیں شپا۔ چے حیا دارے حیا و چے وپا دارے وپا۔ ہرکہ برہنگ بوتگا اے روچ در بیاتکیں شپا۔ واہ، واہ زبیر، واہ، واہ۔ و مرچی تئی ہر آزئے ٹہل ءِ نمازائیں گوشئے۔ مرچی تئی۔ مرچی تئی ہر آزئے ٹہل ءِ نمازائیں گوشئے۔ شیپگیں تئی پونز اوشتاتا گوشئے دیم ءِ سپا۔ واہ، واہ۔ و ہر کسا در برتا اے، ہر کسا در برتا مرچاں رپک ءِ ارزانیں سبق۔ ہر کسا در برتا مرچاں رپک ءِ ارزانیں سبق۔ دز ءِ دل چون جاں اگاں کہبگ وتی چیر داں تپا۔ واہ، واہ۔ ہر کسا در برتا مرچاں رپک ءِ ارزانیں سبق، دز ءِ دل چون جاں اگاں کہبگ وتی چیر داں تپا۔ و مستیاں گون ئے زبیر کمو خیالا گور بکاں۔ مستیاں گون ئے زبیر کمو خیالا گور بکاں کہ توبہ ءِ دروازگارا مرچاں کبلے ہم دپا۔ منت واراں واجہ واہ، دوستاں۔ واہ، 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 واہ زبیر۔ باز وش، باز وش، باز وش۔ نوں ما یک انچیں شاعرے لوٹائینگا، مئے کرا وہد کم ایں، ما دل گوشی کہ ما شاعراں گیشتر گوش بداریں۔ زندگی کٹیت پدا ہر روچ رسیت۔ زندگی کٹیت پدا ہر روچ رسیت۔ اے تماشا ہر کجا ہر روچ رسیت۔ او زندگی ارشاد چو سلیں گونڈوا، زندگی ارشاد چو سلیں گونڈوا، ٹینکی بڈو سرا ہر روچ رسیت۔ ارشاد پرواز۔ بل دیوان، زبیر ءِ شعری شعرے ءَ چہ منا وتی شعر یاد ات کہ شپانی کار بنتیں روچ ءِ رحمی۔ شپانی۔ شپانی کار بنتیں روچ ءِ رحمی، پمیشکا ہر کسی پوراہاں کمی۔ واہ۔ و ہمائیں کنٹگے رستگ زبانا، ہما انت کس منی گپاں نہ پہمی۔ واہ، واہ۔ پرشنت کول وفاداری ءِ خیال ءَ نیام۔ پرشنت کول۔ پرشنت کول وفاداری ءِ خیال ءَ نیام۔ مئے مردماں کہ وتی گاری ءِ خیال ءَ نیام۔ واہ، واہ۔ منا پہ تو یا مثالی بہشت شر کنگی۔ منا پہ تو یا مثالی بہشت شر کنگی۔ مئے گلابانی ڈولداری ءِ خیال ءَ نیام۔ واہ، واہ۔ من انتظار ءَ تئی رستگاں چو درچک ءِ وڑا۔ من انتظار ءَ تئی رستگاں چو درچک ءِ وڑا۔ تو اچ ما رند ءَ اگاں ساری ءِ خیال ءَ نیام۔ اے سنگتانی واہگ ءِ پدا یک غزلے کہ اے نشانی ہوں تئی گار کنگ لوٹی بس۔ اے نشانی ہوں تئی گار کنگ لوٹی بس۔ دل ہمیشیں کہ سرا بار کنگ لوٹی بس۔ واہ، واہ، واہ۔ و کمو تئی دروشم ءِ رنگانی گباراں گپتا۔ کمو تئی دروشم ءِ۔ کمو تئی دروشم ءِ رنگانی گباراں گپتا۔ کمو اے شعر ءِ سرا کار کنگ لوٹی بس۔ واہ، واہ۔ او بلوچک، او بلوچک اے گنوکی ءَ ترا گار کتا۔ آہا۔ او بلوچک اے گنوکی ءَ ترا گار کتا۔ او بلوچک نوں ترا سار کنگ لوٹی بس۔ واہ، واہ، واہ۔ او آ جنکا چو مچارے کہ گریبی ءَ جتا۔ آ جنکا چو مچارے کہ گریبی ءَ جتا۔ آ جنک کمکی سینگار کنگ لوٹی بس۔ آ جنکا چو مچارے کہ گریبی ءَ جتا۔ آ جنک کمکی سینگار کنگ لوٹی بس۔ و لہتے انسان ءِ سرا رحم نئیتیں پرچا؟ لہتے انسان ءِ سرا رحم نئیتیں پرچا؟ لہتے انسان کہ رگبار کنگ لوٹی بس۔ واہ، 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 او واہ، واہ، صدق ارشاد، او صدق ارشاد ہمینچو کہ پرشیت سک توریت۔ صدق ارشاد ہمینچو کہ پرشیت سک توریت۔ نوں ہر مردم ءِ اعتبار کنگ لوٹی بس۔ اے نشانی ہوں تئی گار کنگ لوٹی بس۔ دل ہمیشیں کہ سرا بار کنگ لوٹی بس۔ منتواراں۔ واہ، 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 واہ ارشاد، واہ۔ یا منی دیدگ انت بے واب انت نہ گندنت ہچی۔ یا منی دیدگ انت بے واب انت نہ گندنت ہچی۔ یا غم ءِ روچ منی چمان انت، یا نہ منتگ ندارگاں روئے۔ چینچو بے کیفیں آسرے زندے، آپ چنکاں ہم نہ اوشتیت کورے۔ نظم ءِ مزنیں نام، فکشن ءِ مزنیں نام، اے آر داد صاحب، گوں شمئے چاپاں۔ داد صاحب مارا وشگٹی ءَ دیوان ءَ ملما کنت۔ من گوں داد صاحب ءَ دزبندی کناں کہ دیوان ءِ تب ءَ چاڑ کنگ ءِ ہاترا وشگٹی ءَ، تاکہ اے دیوان ءِ سرا یک دگہ موسمے بساچیت۔ منتوار اسحاق جان اور دیوان ءَ نشتگیں دراہیں مہمانیں سنگت کہ دورا چہ اتکگاں۔ اے مشاعرہ ہمے رنگ ءَ کہ ایشی واسطہ باز برا جیڑگ لوٹی کہ چی کنگی ایں۔ بلے بنگیج ءَ ما غزل ءِ چندے شعر گوشاں۔ کہ رنگ و رنگ و پل ءِ دیار نوکیناں، رنگ و پل ءِ دیار نوکیناں، گپ نوکیناں، یار نوکیناں۔ واہ، واہ۔ و چم منی نوک چارگایاں ترا۔ آہا۔ چم منی نوک چارگایاں ترا، تو منا ہوں بچار نوکیناں۔ واہ۔ و چو مبی، چو مبی کہ گسر بہ بے راہا، چم و قدا کمار نوکیناں۔ نوکیناں۔ آہا۔ و دگہ کہ وابی ءِ پیما کار بئیگی ایں۔ آہا۔ وابی ءِ پیما کار بئیگی ایں۔ یکیا چہ ہزار بئیگی ایں۔ آہا۔ او اشتگی ایں منا ہمے رنگا دنز و ہاک و گبار بئیگی ایں۔ واہ، واہ۔ او انگتا کمے روگی ایں دیما۔ انگتا کمے روگی ایں دیما۔ انگتا گیش گار بئیگی ایں۔ واہ، واہ، اور واہ۔ یک نظم لچہ کسے گوشاں۔ برمشی بہ بی بہ پروشی دریائے تنگیا۔ واہ۔ برمشی بہ بی بہ پروشی دریائے تنگیا، چلگ ہتم بہ بیتیں قہریں زرے وپائے۔ واہ، واہ۔ یاتی بزیں مریتیں چو کہ لدانی گواتا، اے موسما کہ مرچی ماہیں شبند و قیدیں۔ واہ داد، واہ، واہ، اے موسما نرولا نئے شپ چراگیں صورت۔ اے موسما نہ منتا زیبائیں رنگ و ڈیلے۔ آہا، آہا۔ نئے زرد و سوریں روزرد، نئے نیل و سبزیں دریا۔ پش کپتہ تانا درچکی پیریں لدے سرون۔ واہ، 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 داد صاحب، واہ، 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 باز وش۔ واہ۔ شپ ودارے ٹیٹلیں۔ داد صاحب، کسانیں چیزے گوشے۔ مئے کرا ٹائم کم ایں اور داد صاحب گوشی کہ منا دگہ شعر گون نیست، پہلے لوٹیں۔ نوں ما کچھ شاعر لوٹائیں کہ آئی ءِ شعر، آئی ءِ کتاب ءِ نام انت بے نام۔ نور خان بزنجو ءِ توار ءَ اے شعر شما المی ءَ گوش داشتہ۔ شپ ودارے ٹیٹلیں بانوری داباں پچگراں۔ شپ ودارے ٹیٹلیں بانوری داباں پچگراں۔ زرد تاہیرا براں چمانی واباں پچگراں۔ تو منی پاکیں دل ءِ گنجیں مراداں دز بگر، من تئی اجگیں دل ءِ درائیں عذاباں پچگراں۔ ممتاز یوسف، ممتاز یوسف بلوچی ءِ مئے سینئر شاعر ءِ کوہنیں نامے۔ واجہ شمئے منتوار اسحاق صاحب۔ اصل ءَ گپ چوش انت کہ ما ٹھیک، ٹھیک۔ واجہ نور محمد نورل صاحب نندوک ایں۔ وانس مور ما وہدے بھی مرد چیزے بگوشی بھائی۔ اچھا، پشتو۔ پشتو ہے، پشتو کا جو شاعر ہے ہمارا، وہ بہت سینئر شاعر ہے۔ تو شاعری کی یہ روایت ہے کہ سینئر شاعر کو سب سے آخر میں پڑھواتے ہیں، یہ شعری روایت ہے، آپ اس چیز کو سمجھیں۔ تو درانی صاحب ہمارے معزز ہیں، ہمارے بہت ہی سینئر شاعر ہیں، تو اس لیے یہ شاعری کی، مشاعروں کی روایت ہے کہ سینئر شاعر کو سب سے آخر میں پڑھواتے ہیں۔ جی ممتاز صاحب۔ بھائی، اصل گپ چوش انت کہ واجہ نورمحمد نورل صاحب کہ مئے گوستگیں 30 سالی تعلق ہے، او آرٹس کونسل ءَ پروگرام کتا، او شاید منا کمیونیکیٹ نہ بوتا، منی نور صاحب ءِ حال احوال بوتگا، من گوں نورل ءِ حوالہ ءَ مرچی ما وتی دل ءِ بڑاساں بکشاں۔ اے سفر ءَ گوں نورل صاحب ءَ چکیا نزیکی، چکیا اور و توری بوتہ، بلے مشاعرہ ءِ روایت نوں دگہ گپ جنگ نہ بی۔ من نورل صاحب ءَ منی شعرے گوشتہ چیزے سالاں ساری، ما ہما شعر ءَ گوشاں۔ جی۔ شنگ بیت تئی ترانگ ءَ وہدے کہ ماہ ءِ ماہکان۔ واہ، واہ۔ شنگ بیت تئی ترانگ ءَ وہدے کہ ماہ ءِ ماہکان۔ زرد ءِ کوراسا بلیت نیاد ءِ تما ءِ ماہکان۔ شنگ بیت تئی ترانگ ءَ وہدے کہ ماہ ءِ ماہکان۔ زرد ءِ کوراسا بلیت نیاد ءِ تما ءِ ماہکان۔ تو منارا واہگانی دوزہ ءِ آسا برئے۔ تو منارا واہگانی دوزہ ءِ آسا برئے۔ جی ترا باتیں منی شہدیں گناہ ءِ ماہکان۔ تو منارا واہگانی دوزہ ءِ آسا برئے۔ واہ، واہ، جی ترا باتیں منی شہدیں گناہ ءِ ماہکان۔ او دل وتارا تئی ہیال ءِ ساہگا گستا نہ کنت۔ دل وتارا تئی ہیال ءِ ساہگا گستا نہ کنت۔ تانکہ مانی من جہانا تئی لقاہ ءِ ماہکان۔ مان پوشیت۔ ٹھیک ہے، ٹھیک۔ مان پوشی آزمانا کہ جنوزامی گشان، تو منارا بے کساسا یات کائے ماہکان۔ منتوار۔ جی، پل دیوان، شمئے منتوار کہ شما دیوان ءَ گوشدار۔ اب میں دعوت دینے جا رہا ہوں 11 کتابوں کے مصنف، پشتو کے بہت ہی بڑے نام درویش درانی صاحب کو کہ وہ آئیں، اپنے کلام سنائیں۔ درویش درانی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یہ غزل کے چند اشعار پیش کرتا ہوں پشتو میں۔ نہیں سن رہا؟ کیا ہے؟ جی، درانی صاحب۔ یہ کہہ رہا ہے کہ آواز نہیں پہنچ رہی۔ مہربانی۔ یہ جو لوگ پشتو نہیں سمجھتے ہیں، ان کے لیے ایک دو تین شعر اردو میں پہلے سناؤں گا۔ جی، جی۔ اور پھر ان کی ہتھیلیوں پہ لہو ہے، حنا نہیں۔ ان کی ہتھیلیوں پہ لہو ہے، حنا نہیں۔ شہزادیوں کو اس کا مگر کچھ پتہ نہیں۔ ان کی ہتھیلیوں پہ لہو ہے، حنا نہیں۔ شہزادیوں کو اس کا مگر کچھ پتہ نہیں، اور اس کا خدا تو جاگ رہا ہے، یہ سوچ کر، اس کا خدا تو جاگ رہا ہے، یہ سوچ کر سوتے میں ہم نے وار عدو پر کیا نہیں۔ اس کا خدا تو جاگ رہا ہے، یہ سوچ کر سوتے میں ہم نے وار عدو پر کیا نہیں۔ اور تیرے عدو کے قد سے واہ، تیرا پول بھی کھلا۔ تیرے عدو کے قد سے تیرا پول بھی کھلا۔ چھوٹوں سے دشمنی ہے تیری، تو بڑا نہیں۔ تیرے عدو کے قد سے تیرا پول بھی کھلا۔ چھوٹوں سے دشمنی ہے تیری، تو بڑا نہیں۔ واہ، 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 واہ درانی صاحب، واہ، بہت خوب۔ اور لاٹھی کی بات مت کرو، وہ ٹوٹ بھی گئی۔ لاٹھی کی بات مت کرو، وہ ٹوٹ بھی گئی۔ اب سانپ کا خیال رہے، وہ مرا نہیں۔ واہ، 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 بہت خوب، لاٹھی کی بات مت کرو، اب وہ ٹوٹ بھی گئی۔ اب سانپ کا خیال رہے، وہ مرا نہیں۔ آئیے پشتو میں اب۔ او دا یو لنډه غوندې غزله ده. خوږ دې کړه، د زړه غوندې نازکه ده. خوږ دې کړه، د زړه غوندې نازکه ده. ستا تر قدم لاندې زموږ مځکه ده. خوږ دې کړه، د زړه غوندې نازکه ده. ستا تر قدم لاندې زموږ مځکه ده. او څه خولۍ خو نه ده چې بس پرې یې ږدو. څه خولۍ خو نه ده چې بس پرې یې ږدو. دلته مو د ورور ککرۍ ورکه ده. څه خولۍ خو نه ده چې بس پرې یې ږدو. دلته مو د ورور ککرۍ ورکه ده. او ښکاري زموږ کلي ته روانه ده. ښکاري زموږ کلي ته روانه ده. نن چې بدمرغي دومره چابکه ده. او موږ ته په درنه سترګه چې نه ګوري، موږ ته په درنه سترګه چې نه ګوري، دا ډله په خپله په دې سپکه ده. موږ ته په درنه سترګه چې نه ګوري، دا ډله په خپله په دې سپکه ده. او کلی پوهېدلی دی دروېشه چې، کلی پوهېدلی دی دروېشه چې، هر چا ته ورپېښه له ملکه ده. او کلی پوهېدلی دی دروېشه چې، هر چا ته ورپېښه له ملکه ده. او دا یو دوه درې شعرونه به لا نور درته ووایم د بلې غزلې چې توره دې کښېښوه پر مځکه د دښمن له مخه. توره دې کښېښوه پر مځکه د دښمن له مخه، د پلار شمله دې کړله سپکه د دښمن د مخه. او تر خپل وطن دا ککرۍ در باندې زیاته ګرانه، تر خپل وطن دا ککرۍ در باندې زیاته ګرانه، ځکه دې وایسته چابکه د دښمن له مخه. او زما د خپلو تیرو غشو څوکې بس دې ورله، زما د خپلو تیرو غشو څوکې بس دې ورله، اغزي مې لرې کړلو ځکه د دښمن له مخه. او خو بس خبره مې کړه، او ما له ملګرو هم لرلې بې حسابه ګیلې، ما له ملګرو هم لرلې بې حسابه ګیلې، خو بس خبره مې کړه ورکه د دښمن له مخه. او چې په دنیا کې سړی اړوي تر ټاک دروېشه، چې په دنیا کې سړی اړوي تر ټاک دروېشه، مینه د ښکلو ده یا کرکه د دښمن له مخه. واہ درانی صاحب، واہ، واہ، بہت خوب، زبردست، بہت زیادہ۔ اب ہمارا یہ پاکستان لٹریچر فیسٹیول کا یہ مشاعرہ، شعری دیوان اختتام پذیر ہوتا ہے۔ مبارک قاضی صاحب کے ایک غزل کے چند اشعار کے ساتھ۔ پوشاک تئی گمانی لگوشگ نہ بنت پدا، پوشاک تئی گمانی لگوشگ نہ بنت پدا، چندے زہیر و یات شموشگ نہ بنت پدا۔ اے دل ء ساہ و سر کہ پہ تو شنک بوتگ انت، اے انچو پرشتگ انت کہ نوں پروشگ نہ بنت پدا۔ آپ لوگوں کا بہت بہت شکریہ۔ اب یہ مشاعرہ اختتام پذیر ہوتا ہے۔ بہت بہت شکریہ۔ History maker Balochi.